السلام عليڪم. وعليڪم السلام. خوش آهين سر؟ خير آ؟ خوش آمدن. قل شريف. اللهم صل على الله الله لا اله الا الله حڪم الله. ها سائين، مڃڻو آ. ڏک ٿيو ڏاڍو. ها سائين. ڇا ٿيو ڏاڏي کي؟ ٿيو ڇا يار؟ هئي ته چڱي پر. ادا، بلڪل صحيح هئي ڏاڏي، پر رات جيڪو آ نه حڪو پي سمهي پئي، صبح جو اٿاريونس پر اٿي ئي ڪونه پئي، بس رات ئي الله کي پياري ٿي. هاء ڏاڏي. بس ڏاڏي جو ڏک آ يار، ڏاڏي ڳاڙهي ڏاڏي هئي. ڏاڏي سائين چڱي ڀلي، ڪا بيماري نه، نه بخار، نه مڇ ۾ سور. ڪجهه به ڪونه، بس اهو حڪو ڇڙو پي ڪري سمهي ستي. ڏينهن پڳا ادا. ها سائين. ڏينهن پڳا. ڏاڏي ڇا ڳالهه ٻڌي، مان کي ايڏو پيارو گهرندي. مان ننڍو هوندو هوم. اسڪول وڃان پيو. اسان سان پيار گهڻو هوندا. سائين مون سان ڏاڍو. توهان ته سڳا پوٽا هيس، مان ته ائين معنيٰ منهن جو چهرو هيو مان پوٽو. هڪ دفعي مون کي ابا پئسا نه ڏنا خرچي اسڪول جي لاء. روئيندو وڃان پيو، ڏاڏي جو پٽ ڇو ٿو روئي؟ مان ابا پئسا نه ڏنا. ڏاڏي 100 روپيا مون کي روڪ ڪڍي ڏنو. سخي ڏاڏي، سخي هئي ڏاڏي، سخي هئي. ڪير سڏائي ڏاڏي؟ چانهه پيندا وي؟ ابا، چانهه کڻي آ. او ڏاڏي، الله توکي جنت ۾ جاء ڏي ڏاڏي. وري وڏو ٿيم، پڙهي نه سگهيم، چنڊرائي نسوار تي هري پيم. هڪ ڏينهن نسوار جا پئسا نه هيا، مٿي تي هٿ هجي، ڏاڏي جو پٽ اڄ پريشان لڳي ٿو. مان ڏاڏي ڳالهه آ سڌي، رپيو به ناهي کيسي ۾، نسوار به ناهي. 50 روپين جو ڏاڏي ڪڍي ڏيو، چوي نسوار وٺ. ڇا ڳالهه ٻڌو ڏاڏي؟ هاء هاء ڏاڏي. ڪوڙي جو جهان آهي، هڪ کي ڇڏڻو آ، ڇڏڻو آ. ابا ڏاڏي. خير خير. وعليڪم السلام. چاچا، ٻيو خير؟ خوش؟ ٻيو هاء ڏاڏي. ها حڪم الله. هاء ڏاڏي، ڪير ڇڏائي؟ ڇا ٿيو ڏاڏي کي؟ يار، رات اصل حڪو پيتو ۽ بس حڪو پي سمهي پئي. هاء ڏاڏي. صبح جو بس هاء الله کي پياري ٿي وئي. هاء مهمان کي به چانهه. هاء ڏاڏي. ڏاڏي سائين اهڙي هئي. مکڻ لڇون کارائي کارائي اسان. ڏاڏي سخي سائين. سخي دل سائين، اهڙي نه ٿيندي اسان هن ۾. پاڻي جي ڀلي ڏاڏي. هاء ڏاڏي. او ڏاڏي، توکي ڪاٿي ڳوليان؟ ڏاڏي، مون کي توکي پئسا ياد ٿا اچن جيڪي مون کي نسوار کان ڏيندي. بابي پئسا نه ڏنا اسڪول جي خرچي، ڏاڏي تون ڏني مون کي. هاء ڏاڏي، چانهه وڻي ئي نٿي. ابو بس با، صبر صبر. بس با. ها سائين، مڃڻو آ. بس ڪر ادا. بس ڏاڏي هئي سائين، بس ڪر. تون ڏاڏي جو پيار ڏسي رب نه ڪري رويا نه. هاء او ڏاڏي. وعليڪم السلام. تعالي جو خير؟ خوش؟ ٻيو السلام. لا اله الا الله محمد رسول الله. ڇا ٿيو ڏاڏي؟ ها ڏاڏي، رات بس اهو حڪو پي ڪري ستي، صبح جو بس الله کي پياري ٿي وئي. بيمار به ڪونه هئي، بلڪل ٺيڪ ٺاڪ هئي، بلڪل. بس ائين ڏک ٿيو آ. ابا، چانهه کڻي آ. هاء ڏاڏي. ڏاڏي، توکي مان ڪاٿي ڳوليان ڏاڏي؟ واهه جو ڏاڏي هئي سائين. ابو بس ڏک آ. رحمت ڪري روئاري وئي ڏاڏي اسان کي. هڪ چڪر سائين منهنجي نيٽ جو پيڪيج ختم ٿي ويو. نڀاڳا، بس ڪر ڀلا، ڏاڏي کي ڇڪرائيندين يا قبر ۾؟ اري جيترو اسان سڪا پوٽا ايترا نٿا رهون پيا، تون اچي رنڀاٽ شروع ڪيا آهن يار. پيار مون کي گهڻو ڏيندي نه بابا. پيار ڪندي ته هاڻي بس به ڪر. هي ڏاڏي، هڪ چڪر سائين نيٽ جو پيڪيج ختم ٿي ويو. نئين فلم آئي سائين، انڊيا جي فائٽ هيس، وڏي فلم ڏسڻي هجي مانکي. ڏاڏي ڏٺو پريشان ٿيو آهيان مان جو ڏاڏي نيٽ جو پيڪيج نه آهي. ويچاري نيٽ جو پيڪيج مان ڪرائي ڏني، اها مان سڄي فلم ڏٺي. هي ڏاڏي. ڇڪرائيندو ڏاڏي کي هروڀرو جيڪو آ قبر منجهه. اي ڏاڏي، چانهه نٿي وڃي ڇا؟ اي پاڙي جو آ دا، هاڻي هروڀرو اچي بس رانڀاڙ رنڌا. چانهه نٿي وڃي ڇا ڀائي؟ ڇو تڪليف ڪئي؟ پيو چانهه، پيو پيو چانهه پيو. او ڏاڏي، ڪاٿي ڳوليان توکي؟ اهڙا ماڻهو سائين گهٽ رهندا آهن. هاء ڏاڏي، سائين ڇا پڇي ٿو؟ ڏاڏي جا مکڻ ياد اچن ٿا، ڏاڏي جا خرچيون. هڪ ڪپ چانهه جو، پتي تيز گهاٽي، پاڻي نه هجي، سٺو ٺهرائي اچ. هاء او ڏاڏي، هاء ڏاڏي. ادا، اي ٻه ڪپ چانهه جا ٺهرائينجانء، ٿورو پاڻي وجهرائينس. هاء ڏاڏي، ڏاڏي ڏاڏي هئي سائين، ڏاڏي اهڙو ماڻهو نه ٿيو. سلام، ڇا حال آ؟ ٻيو ٻيو خير، خوش مزن ۾؟ ٻيو خير آ با؟ فل پڙو سائين. ها سائين. ڏاڏي، الا جنت ۾ جايون ڏئي ڏاڏي. ها سائين، حڪم الله، ٻيو خير آ؟ خوش خوش. ادا، هي ڪير آهي تو روئي ٿو ويٺو؟ ادا، هي بس ڏاڏي کي پيارو پاڙي جو ڀاء آهي، ڏاڏي کي ڏاڍو پيارو هيو، ان جي ڪري بس. هي پاڙي جو آ؟ ها. مان هن تواري پاڙي واري کي سڃاڻيندو آهيان، خبر ٿي ڇا آهي هن جي عادت؟ وري ڪهڙي بس؟ جاتي فوتگي ٿي ويندي اتي چانهه، اها اٿئي مٺائي، اهو ٿڌو پاڻي، شربت ان جي پويون هوندو آ. اڇا. خبر ٿي؟ اڇا. هاڻي جيڪڏهن تنهنجي ڏاڏي مري وئي آهي نه، اهو ئي چوندو ته ڀائي اها ڏاڏي منهنجي هئي. اڇا. جيڪڏهن جو ڏاڏو مري ويندو ته ان کي چوندو اهو منهنجو به ڏاڏو هيو چئي. اڇا. وري ٻيو خبر جي هڪڙي همراهه جي ناني مري وئي، ان کي به اها ئي ڳالهه ڪري پيو ته بابا اها ئي منهنجي ناني هئي چئي. اڇا، اها ڳالهه. ڪم ئي اهو اٿو، چانهه پيئڻ، پاڻي، جوس، ماني کائڻ، سڄو ڪم اهو ئي اٿو بس. ها ها. مان هي ته صبح کان رانڀاٽ ڪندو پيو، اها ڳالهه آ. ها، ٻيو باقي نه ڪم ڇا آهي. اٿ بابا، اٿ اٿ. ڇا آهي؟ اٿ بابا، اٿ اٿ بابا، صبح کان وٺي کائي کائي. هل بابا هل، ٻاهر ٿي. اري ڏاڏي جهڙي نه هئي ڳالهه، پوٽا کي. هل. اي ڏاڏي. پوٽا اسان ڏاڏي تي ئي ويا آهيون، ٻارن تي ڪونه ويا. هل. او ڏاڏي، ڪاٿي توکي ڳوليان ڏاڏي، تون ته ائين نه هئين ڏاڏي. تنهنجي گهر مان تنهنجي پوٽن مونکي ڌڪا ڏئي ڪڍيو آهي ڏاڏي. پر ڳالهه ته ٻڌ، اهو نڀاڳو ڪيئن هنن وٽ آيو؟ ان جي به هنن سان اٿ ويڙهي هئي ڇا؟ مان ته هونء ائين ئي ڪندو آهيان، جنهن به ڪا ڦوٽڪي ٿئي، ڪاٿي چانهه دٻ، ڪاٿي جيڪو آ چانور دٻ، کائڻ پيئڻ ۾ ائين ويلو ٽاريون پيا. پر نڀاڳو مون کي سڃاڻيندو، اهو به همراهه تاڙيون ويٺو. شيطاني هن ڪئي نه نڀاڳي. ڀڄون هاڻي ڪنهن ٻي جاء تي وڃي تاڙيون.